150 حفلة موسيقية بأكثر من 28 بلد خلال سنة كاملة. قرر الفنان اللبناني العالمي عازف الترومبات الشهير الحائز على جائزة سيزار إبراهيم معلوف أنه ينهي جولته ببلده الأم، بالبلد اللي أطلقه قبل وصوله للعالمية، لبنان، وتحديدا إلى مهرجانات البترون الدولية لأول مرة بمسيرته المهنية. فكان له أمسية مميزة ضمن المهرجان من بعد ما شارك بالسنوات الماضية بمهرجانات بيت الدين الدولية بعلبك وبيبلوس، فكانت منطقة البترون اليوم إلى حصة باستقبال الموسيقى الملحن والعازف إبراهيم معلوف. Très très heureux de faire ce concert ici à Batroun. D'abord, c'est la première fois que je joue à Batroun. Et c'est une ville que j'aime beaucoup, qui est à la fois bercée dans sa tradition et qui a su garder et préserver sa tradition, mais qui est en même temps est très moderne. Et j'aime beaucoup ça. Moi, je suis très, très attaché à l'architecture en général. And that's basically it. Hopefully it'll be good. It's a really nice venue. أول مرة نجي هون على البترون، حبينا كتير، حسيت كتير شريحة على البحر. خبرينا كتير عنه، حكينا عنه، ولادي حاضرين وبرا، ولادي مسافرين، بقى كتير شجعونا نجي. مثل ما قالت، بناء على ريكومونداسيون تبع أولادنا، بس معروف عنه هو انترناسيونال. شاطئ منطقة البترون وعلى صوت البحر حمل إبراهيم معلوف آلة الترومبات وقدم تحية لأم كلثوم، فأدى أهم أغنية على طريقته الخاصة ومع فرقته الموسيقية، مزج الشرقي بالغربي بحفلة افتتحها مع الأخوين ساري وعياد خليفة ليختتم جولة دامت أكثر من سنة نقل من خلال لبنان ومصر إلى أمريكا وأوروبا. أما الموعد المقبل فرح يكون معه بتاريخ 14 أيلول بنهار اللي رح يطلق في آخر عمل له Levantine Symphony No. 1. Une ode, comme une prière ou un hymne, si vous voulez, à cette région du Levant, une sorte d'union entre toutes ces cultures qui sont la même culture levantine. إبراهيم معلوف بعقد، إبراهيم معلوف يعني عن جد فنان لبناني بيفتخر بلبنانيته. كثير أخر ضجة بفرنسا وكذا كونسرت حاضرين وكمان بفرنسا، فاجينا كمان نشجع لبنان ونشجع صيف لبنان. مبدع بالموسيقى وفنان كبير. بحب الجو اللي بيعطي بالشوز، كثير بحبه. ايه مبسوط لأن اكلت ساندويتش. ما بعرفه لابراهيم معلوف. Pour toute tous les spectateurs, téléspectateurs de la Future TV, j'espère que vous allez être avec nous ce soir à Batroun. Et si vous n'avez pas pu être avec nous, j'espère qu'on se recroisera très très bientôt. Et je vous embrasse à tous.